السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے میں اڄ ہیں وقت احسان پور بچا بند دے اتے موجود ہاں، جتھاں مسلسل کافی ݙینہہ توں پاݨی دا بہاؤ تیز ہا تے سطح وی بلند تھیندی ویندی ہئی پاݨی دی۔ لیکن اڄ اساں جیڑھا پہنچے سے تے اتھاں ݙٹھے سے حالات کہ پہلے دی نسبت پاݨی اچ تھوڑی جی کمی وی ہئی تے لوکیں دے اساں اتھاں تاثرات وی ݙٹھے سے تے ہر بندہ ہی اپݨے دریا آوݨ توں پہلے، پاݨی آوݨ توں پہلے اپݨے گھر خالی کر تے ٻاہر آ چکے ہن، کیونکہ احسان پور دے لوگیں دا ہک اے بڑا اچھا کیتی کھڑن کہ کافی گھر او پکے تے وی بݨائی کھڑن تے کچے دے وچ وی رہائش کریندن، کیونکہ انہیں دا زمیناں وغیرہ تاں کچے تے ہن۔ ٹھیک ہے، لیکن او گھر پکے تے بݨائی کھڑن، کیونکہ جݙاں سیلاب آمدے انہیں کوں در بدر رلݨ دی ضرورت کائنی ہوندی، او اپݨے گھر بݨائی کھڑے ہوندن، او اتھوں اٹھی تے اتھاں شفٹ تھی ویندن۔ لیکن کافی لوگ ایسے وی ہن جیڑھے غریب غربا ہن، جنہیں دا کوئی پرسِ حال کائنی، انہیں غریبیں واسطے ٻن وی انہیں دا گھر بݨ ویندی ہے، ٻن دے اتے ٻہہ ویندن۔ تے اتھاں محکمہ انہار آلے دا کیمپ وی موجود ہے، او وی بڑے بھرپور ایں نال کریندے پن اچھے طریقے نال۔ تے ٻن دے جتنے اتے شگاف وغیرہ پے ویندے ہن، جے بارش نال تھوڑے جھیراں وغیرہ پے ڳئن تاں انہیں کوں پر کریندے ودن کہی نال، کسی جینکوں کہی آہدوں سرائیکی دے وچ، اوندے اتے پورا کریندے ودن۔ تے اے ݙیکھو کہ سطح پہلے دی نسبت پاݨی دے وچ تھوڑا جیہا بہاؤ وچ وی کمی آئی ہے، پاݨی تھوڑا جیہا کم تھی ڳئے۔ لیکن کافی لوگ اے وی آہدن کہ پچھوں ریلا زیادہ ہے، تاں بھلا مسلسل اضافہ وی تھی سڳدے، لیکن بظاہر ساکوں اتھاں کوئی ایسی چیز نظر کائنی آئی کہ جیندے پاݨی دا بہاؤ ودھدا پیا ہووے یا پاݨی سطح کوں زیادہ آمدا پیا ہووے۔ ایہو جیہا تاں کوئی اڄ تک اساں نہیں ݙٹھا۔ اڄ میں سویر دا وزٹ کیتم کچے دے علاقے دا، کچا گوپانگ تھی ڳیا، نبی پور تھی ڳیا، احسان پور تھی ڳیا، ملک ٹوانہ تھی ڳیا، اے علاقے اساں کور کیتے سے، لیکن ساکوں کتھائیں ایسا ایہو نہیں نظریا۔ ہاں، لیکن حکومت دے طرفوں وی ٻہوں اچھے اقدام کیتے ڳئے ہن۔ 1122 the service ݙتی ڳئی ہے، او 24 گھنٹے گاݙی پھردی ودی ہے، کوئی مسئلہ مسائل تھیوے تاں اوں واسطے نپٹݨ واسطے او وی ہن پئے۔ تے اپݨی مدد آپ دے تحت وی لوگ ہک ٻئے دے کٹھے، علاقے دے زمیندار بڑا تعاون کریندے پن غریبیں دے کٹھے، انہیں دی خدمت کریندے پن۔ جتھاں غریب کوئی ٻیٹھے تاں اونکوں اتھاں کھاݨا وی ݙیندے پن، کیونکہ جتنے وی ہن زمیندار لوگ ہن، لیکن او غریبیں دے اتے بڑا ایہو کریندے پن۔ احسان پور دے لوگ، نبی پور دے لوگ، مینوں پچھا ونڄے تاں بڑا اچھا کم کریندے پن کہ ہر بھرا دی مدد کریندے پن۔ تاں ایویں ہی اساکوں وی مدد کرݨی چاہیدی ہے۔ آپاں وی اڳی تے تھیوں، جیڑھے غریب ٻاہر ٻیٹھے ہن، انہیں کوں کھاݨا پڄاؤں۔ تاں میں ہک بھراویں کوں، تمام کوں ریکویسٹ کریساں کہ یار میݙے ایچ کے ٹی وی 70 تے جیڑھے نویں آوݨ والے بھرا ہو، اینکوں سبسکرائب مار گھنسو، گھنٹی دا بٹن ضرور دٻیسو تے ہونکوں آل تے گھن ویسو، کیونکہ میݙا نی، تہاݙا اپݨا چینل ہے۔ میݙے پیارے سڄݨ، اللہ کرے خوش رہو تے وسدے رہو۔ بڑی بڑی مہربانی تے شکریہ تمام بھراویں دا۔